بليٽن ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا. ڪراچي جي نسلا ٽاور جي تعمير واري معاملي ۾ اينٽي ڪرپشن 21 ڄڻن خلاف ڪيس داخل ڪري ورتو آهي. اينٽي ڪرپشن اڳوڻي ڊي جي منظور قادر ڪاڪا، آشڪار داور سميت 21 ڄڻن تي ڪيس داخل ڪري ورتو آهي. انسپيڪٽر زاهد ميراڻي جي فرياد تي اهو ڪيس داخل ڪيو ويو آهي. ڪيس جو متن به اوهان کي ٻڌايون پيا جنهن ۾ چيو ويو آهي ته سنڌي مسلم سوسائٽي انتظاميا بلڊر مزمل امين درزي سان ملي سروس روڊ جا 264 اسڪوائر يارڊ الاٽ ڪيا. بلڊر وٽ 780 اسڪوائر يارڊ جي ليز هئي، ماسٽر پلان ڊپارٽمينٽ به ملي ڀڳت ڪئي. ڪيس جي متن ۾ چيو ويو آهي ته مختيارڪار جمشيد ٽائون خير محمد ڏاهري غير قانوني انٽري به ڪئي، ايس بي سي اي جي آفيسرز بلڊر جي سهولتڪاري ڪئي ۽ 780 گز جي ليز هئي، 1122 گز تي عمارت جي تعمير جي منظوري ڏني وئي. ڪيس ۾ غالب منصور، نويد بشير، اسلام احمد خان، محمد آصف، يونس هاشم، محمد جاويد ۽ ٻيا شامل آهن. اڳوڻو ڊسٽرڪٽ اڳوڻو additional district officer Wilayat Ali, additional D O Irfan Qureshi, D D O Bashir Ahmed ۽ ٻيا به ان ڪيس ۾ نامزد ڪيا ويا آهن. Director structure Ali Mehdi Kazmi, director Safdar Magsi, deputy director Farhan Qaiser ۽ ٻين کي به ڪيس ۾ نامزد ڪيو ويو آهي. وڌيڪ تفصيل معلوم ڪيو ٿا ٽائيم نيوز ڪراچي جي رپورٽر حبيب جمالي کان. حبيب ڇا اپڊيٽس آهن اوهان وٽ ايڪويهن ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. جي بلڪل نسلا ٽاور واري معاملي جي اينٽي ڪرپشن ٽيم جاچ ڪري رهي هئي هاڻي اينٽي ڪرپشن طرفان جيڪو آهي هن نسلا ٽاور جي تعمير جي حوالي سان ڪيس جيڪو آهي اهو داخل ڪيو ويو آهي case ۾ Sindh building control authority جي ٻن اڳوڻن ڊائريڪٽر جنرلز منظور قادر ڪاڪا ۽ آشڪار داور سميت 21 ڄڻن کي نامزد ڪيو ويو آهي. هي ڪيس انسپيڪٽر زاهد ميراڻي جي فرياد تي داخل ڪيو ويو. Case ۾ Sindh building control authority, Sindhi Muslim housing society ۽ master plan آفيسرن سميت ٻين کي به نامزد ڪيو ويو آهي. ڪيس ۾ غالب منصور، نويد بشير، اسلام احمد خان، محمد آصف، يونس هاشم، محمد جاويد، اڳوڻي additional district officer Wilayat Ali, additional D O Irfan Qureshi, D D O Bashir Ahmed, director structure Ali Mehdi Kazmi, director Safdar Magsi, deputy director Farhan Qaiser ۽ ٻين کي نامزد ڪيو ويو. اهڙي ريت بلڊر جيڪو آهي مزمل امين دردي ان کي به ايف I R ۾ نامزد ڪيو ويو. اڳوڻو مختيارڪار Khair Muhammad Dahri, assistant director Sami Soomro, deputy director Sarfraz Hussain, assistant director Syed Muhammad Zia, deputy director Ali Ghufran, director Khawaja Badi Uzzaman به ايف I R ۾ نامزد ڪيا ويا. ايف I R جي متن ۾ اهو ڄاڻايو ويو ته سنڌي مسلم هائوسنگ سوسائٽي جي انتظاميا بلڊر محمد مزمل امين دري سان ملي ڀڳت ڪري سروس روڊ جا 264 اسڪوائر يارڊ جيڪو پلاٽ هيو اهو به الاٽ ڪيو. بلڊر وٽ 780 اسڪوائر يارڊ جي ليز هئي. ماسٽر پلان ڊپارٽمينٽ ۾ ملي ڀڳت ڪئي ۽ مختيارڪار جمشيد ٽائون خير محمد ڏاهري غير قانوني طور انٽري ڪئي، سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي آفيسرن بلڊر جي سهولتڪاري ڪئي، 780 گز جي جي ليز هئي جيڪو پلاٽ هيو ان بدران انهن 1122 گز تي عمارت اڏڻ جي منصوري منظوري ڏني، نقشو پاس ڪيو، ماسٽر پلان منظور ڪيو ۽ جيڪو آهي ان کي جيڪو آهي اها اجازت ڏني آهي، ڪيس ۾ انهن 21 جوابدارن کي جيڪو آهي نامزد ڪيو ويو آهي. جي. حبيب جمالي مهرباني تفصيل ٻڌائڻ جي لاء.